جی، میرے ولاگ نا سیکنڈ پارٹ شروع ہو چکیا ہے۔ اگر تساں دسیا تے ایہہ دربار نا اک خوبصورت منظر، میرا کیمرہ مین اگر تکا سکنا تساں۔ اچھا جی، اس وقت اساں کھلوتے آں دربار اہل کھڑی شاہ دمنی والی سرکار نے مین گیٹ پر۔ تے تساں کی دسنے آں، ڈالیاں آ رہیاں ہن۔ شب برات نی اج آخری رات ہے، جے اج 14 شعبان ہے، تے اج جیہڑا نا اتھے اس نا اختتام وی ہوسی، تساں اختتامی دعا وی دسی جاسی۔ تے فی الحال تساں اساں ڈالیاں دسنے، جیہڑیاں ڈالیاں آ رہیاں ہن، تے میرا کیمرہ مین اگر دس سکے کہ ڈالیاں نا کتنا جم غفیر لوکاں نا آ رہیا ہے۔ اچھا جی، دربار نے اتھے اساں کی خادم سائیں اکبر صاحب موجود ہن، تے اتھے ایہہ بہت مشہور کلام میاں صاحب نا پڑھنے۔ پیر میرا او دمڑی والا تے پیرا شاہ قلندر، ہر مشکل وچ مدد کردا، تے دواں جہاناں اندر۔ ماشاءاللہ جی، ایہہ سن سائیں اکبر صاحب، جیہڑے اپنی عقیدت نا اظہار کر رہے سن بہت ہی پیارے انداز نال۔ تے مزید اگے جلنے آں تے ہور لوکاں کول انٹرویو لینے آں۔ اچھا جی، اساں اتھے کھلوتے آں تے اتھے اک ہور عقیدت مند بیٹھے ہوئے ہن تے انہاں کول انٹرویو لینے آں تے او کیا آخنے ہن، ایہہ کتھوں آئے ہن تے اپنی عقیدت دا اظہار کس طرح کرنے ہن۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیہڑی جگہ چوں آئے ہو تساں؟ میں لندن توں آیا۔ اچھا، اچھا، تے اتھے تساں کیوں آئے ہو؟ میں دربار شریف آیا ہاں، اج عرس ہے اس واسطے۔ ٹھیک ہے، تے میاں اج دمنیاں سرکار نا عرس ہے، تساں جی، الحمدللہ۔ تے تساں اتنے دور توں آئے، تساں ہر سالو سال آنے ہو؟ نہیں، میں پہلی دفعہ آیا۔ جی ماشاءاللہ، پہلی دفعہ آئے۔ ماشاءاللہ جی، ایہہ بزرگ کافی انہاں انگوٹھیاں وغیرہ وی پائیاں۔ میرا کیمرہ مین اگر سال تک تساں کی اک انگوٹھیاں نہ تکو، انہاں نے ہتھ بھرے ہوئے۔ اچھا جی، اساں اس وقت بیٹھے ہوئے دربار دے، اتھے لوکاں نے مختلف لباس وی تساں تکے ہوسن، فقیرانہ انداز لوکاں نے، اپنا اپنا اک عقیدہ ہے لوکاں نا، اپنا اک انداز ہے محبت نا، میاں محمد بخش تے دمنی سرکار نا محبت کرنے نا اک اپنا اپنا انداز ہے۔ اگر میرا کیمرہ مین سی دس سکے، اتھے اک بزرگ بیٹھے ہوئے تے انہاں نا تساں لباس تکو، انہاں نا اک حلیہ تکو، اک فقیرانہ حلیہ ہے۔ جیہڑے ولی اللہ گزر گئے، جیہڑے انہاں نے ہونے سن، ایہہ اگے انہاں لوکاں اڈاپٹ کیتے ہن۔ اک جگہ قوالی ہو رہی ہے، تے تساں کی قوالی وی تکانے آں۔ تے اتھے قوالی سٹارٹ ہو گئی ہے، تے میرا کیمرہ مین تک تسی دسی سکے، تے تکنے اتھے قوالی ہو رہی ہے۔ اچھا جی، اس وقت اساں کھڑے آں دربار اہل کھڑی شریف، تے رات نا پچھلا پہر ہے، تے ڈالیاں وغیرہ آ رہیاں، تے میرے بیک سائیڈ تساں نظر آ رہی ہوسن ڈالیاں، جوق در جوق لوک دربار نی طرف رواں دواں ہن، تے اپنی عقیدت نا اظہار کر رہے ہن۔ اساں لوکاں کولوں انٹرویو لینے اس نے بارے چ، تے انہاں کول پچھنے وی آں کہ تساں کتھوں آئے ہو، تے کیا اپنی عقیدت نا اظہار کس طرح کرنے ہو؟ اے دمنی نے سرکار نا عرس ہے تے اساں اپنی عقیدت نا اظہار کرنے سا اتھے آئے آں۔ ماشاءاللہ۔ تے مساں مساں 12 نفل پڑھی تے آئے آں تساں۔ ماشاءاللہ جی۔ اچھا جی، اس وقت اساں نال اک نوجوان ساتھی نے کھڑے نے، انہاں کول پچھنے آں کیہڑی جگہ توں آئے تے کیوں آئے نے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتھوں آئے جی؟ اتھے نے آں جی، چیچیاں رہنے والے آں۔ اچھا، کدھر آئے ہو تساں؟ اج میلہ شیلہ لگیا آ، تکن آئے آں، بڑیاں رونقاں لگیاں نے ماشاءاللہ۔ 2 سالاں بعد ایہہ میلہ ہویا ہوا ہے تے بڑیاں رونقاں لگیاں نے۔ تے بڑی دنیا آئی ہوئی ہے اس میلے دا، کلے نہیں، پرسوں نی آونی ہے بھی دنیا۔ تے اللہ خیر کیتی ہے، بہت تگڑا میلہ۔ میلہ ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ خیریت، ٹھیک ٹھاک۔ جو آئے ہو جی؟ سر، میں نکیال تھی ہے۔ ماشاءاللہ جی، یہ نکیال جو ہے نا، آزاد کشمیر ہے، لاسٹ بارڈر ہے آزاد کشمیر، یہ تو اتنے دور تو آئے نے، تے تساں اتھے کیوں آئے ہو جی؟ سر، بس اتھے ہر سال آنے آں۔ اپنی عقیدت دا اظہار کرنے ہو؟ جی، آہو۔ ٹھیک ہے، تے تساں کوئی گڈی چ آئے ہو، پیدل آئے ہو، کیا طریقہ کار تساں استعمال کیتا؟ نہیں، موٹر سائیکل پہ آئے۔ ماشاءاللہ جی، نکیال اتھوں تقریباً 5 تو 6 گھنٹے نا سفر ہے، جتھوں اے بھائی ہور موٹر سائیکل اتھا آئے۔ میرا کیمرہ مین ہے کہ میرے نال ٹریا، تے کوئی لوک کھلوتے ہوئے، انہاں کول پچھنے آں کہ اے کتھوں آئے۔ السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ السلام، شکر۔ کتھوں آئے جی تساں؟ جی، میرپور نیو سٹی تو آیا۔ اے مزید جی اگے ایک بندے ہور کھلوتے، انہاں کول پچھنے آں۔ تے السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کہڑی جگہ چوں آئے جی تساں؟ اساں میرپور آئے آں، نیو سٹی۔ ماشاءاللہ جی، میرپور تو آئے جی بھائی، تے اتھے کیوں آئے ہو؟ اساں اتھے شب برات ہے، نال دمڑیاں نی سرکار نا عرس ہے، جس وجہ نال اتھے اساں آئے آں ہر سال۔ ہر سالو سال آنے ہو؟ جی، جی، ہر سال۔ ماشاءاللہ جی، انہاں نے آنے نا مقصد یہ ہے کہ ہر سالو سال اتھے آنے تے اتھے اپنی عقیدت دا اظہار کرنے، منتاں منگنے، تے مزید اگے اساں جلنے آں۔ اچھا جی، اے وی نیو سٹی نے بھائی نے، اساں نے بڑے پیارے بھائی ہیں، تے کیا نام سی نا؟ عمیر۔ عمیر صاحب، انہاں نام عمیر صاحب۔ عمیر صاحب، یہ دسو کہ تساں کوئی لنگر شنگر کھادا اتھے؟ جی، الحمدللہ۔ تو اج تساں؟ جی، بڑوہ تو۔ ماشاءاللہ، بڑوہ، اے بڑوہ کہڑی جگہ چ ہے؟ بڑوہ سماہنی نے تو۔ سماہنی جی، بالکل، اے وی بارڈر نے قریب ترین ایک شہر آزاد کشمیر نا بارڈر ہے سماہنی، اتھوں آئے نے۔ تے تساں کس نے پر آئے ہو اتھے جی؟ سر، میں بائیک تے آئے۔ بائیک پر آئے جی، ماشاءاللہ، موٹر سائیکل پر آئے۔ سماہنی تو تقریباً 3 تو 4 گھنٹے نی مسافت ہے۔ تے میاں صاحب نی محبت دا اظہار نی کرنے سے لوگ اتھوں آئے نے۔ مصطفیٰ مجتبیٰ بن کے آیا، بن کے آیا، روح ارضو۔ اچھا جی، اتھے مزید لوگ اساں نال جڑسن تے انہاں کولوں پچھنے کہ کتھوں کتھوں آئے نے تے انہاں نے کیا کوئی جو خیالات ہن تے او دربار نے متعلق کیا او بانے تے کیا کیا سہولیات نہیں ملیاں۔ کیمرہ مین میرے نال آسی۔ تے جی، السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو سر؟ جی، اللہ دے احسان نے۔ تے کیا نام سر نا؟ شجر عباس۔ تے کتھوں آئے ہو سر؟ کھاریاں شہر تو بھائی۔ اچھا، اچھا، تے اتھے تساں کیوں آئے ہو؟ سرکار دے حاضری دین آئے ہاں۔ ٹھیک ہے۔ ہر سال آوی دا بھائی۔ سرکار دے سمجھ لو اسی وی ادنے جے غلام ہاں۔ تے سرکار دے قدماں چ حاضری دین آئے ہاں۔ اے ہی ساڈا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ کیا نام سر نا؟ عمیر خان۔ کتھوں آئے ہو؟ جی، میں راولپنڈی سے۔ راولپنڈی، ماشاءاللہ جی، اے اساں نے پٹھواری بھائی ہن۔ تے تساں راولپنڈی چوں کس نے پر آئے ہو اتھے؟ موٹر سائیکل، گڈی ہے یا کس نے؟ گاڑی ہے جی۔ اچھا، ماشاءاللہ جی، گڈی چ آئے تے صبح آئے ہو تساں؟ جی، بالکل۔ ارلی ٹائم سے آئے ہو سو؟ جی، جی۔ تے پہلے بھی آنے رہے ہو سو؟ جی، ہر سال تقریباً۔ تے کوئی تساں نذر نیاز بھی اتھے کیتی ہے؟ جی، جی۔ تے اتھے انٹرویو چھاپن لگے ساں۔ انہاں بھائی ہوراں آخیا پہلے تساں لنگر کھاؤ تے پھر اساں انٹرویو دیساں۔ تے ماشاءاللہ بڑا بہترین انہاں انتظام کیتا سی اس نے۔ تے تو کوئی نہ اساں کی پلیٹ فل کر کے دتی ہے۔ تے اس اساں لنگر کھانے آں۔ تے میرا کیمرہ مین اتھے اگر تساں دسیا اے تے میں اتنی دیر روٹی کھانا۔ جی اساں ایک جگہ آئے ساں جی، لنگر کھادا ہے، ماشاءاللہ انہاں بڑا بہترین لنگر سی۔ تے اساں جڑے انہاں انتظامیہ نے بندے نے انہاں نال گل کرنے، انہاں کیا طریقہ کار نے، کتھوں آئے تے کس طرح انہاں لنگر تیار کیتا ہے۔ السلام علیکم جناب۔ جی وعلیکم۔ ٹھیک ہو جی؟ جی اللہ۔ کہڑی جگہ تو آئے ہو تساں؟ اساں بھائی جی گجر خان تو جی۔ انہاں سب تو پہلے اساں آخیا تساں پہلے کھانا کھاؤ، پھر تساں کوئی انٹرویو۔ اے انہاں نی بہت اچھی بات سی جی۔ تے میرا کیمرہ مین تساں اگر دس سکے جڑا انہاں بیف پکایا سی ماشاءاللہ بڑا بہترین قسم نا ہے۔ اتھے انہیں پچھنے انہاں نے دیگاں نے کیا کیا ریٹ ہیں تے کیا طریقہ کار ہے انہاں نا۔ جی السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کہ اتھے جڑے لوگ کچھ لنگر کھانے لئی بھی آئے تے کچھ لنگر دینے بھی آئے۔ لنگر دین والے بھی تے کسے کی ممانعت نہیں، جڑا مرضی بندہ اتھے جڑا مرضی آوے، اتھے کوئی ممانعت نہیں۔ تے مناسب ریٹ اس نے دیگاں نے مناسب ریٹ۔ مقصد یہ ہے کہ جڑے سرکار نے مہمان دور دراز تو آنے نا، اے انہاں نی خدمت اساں لوگ بیٹھے ہوئے ہیں۔ پیسے کوئی معنی نہیں، جنہاں کول پیسے نہیں انہاں کی مناسب، انہاں کی لنگر مناسب ریٹ لانے۔ تے اگر میرا کیمرہ مین تساں دسیا تے اگر جلنے آں۔ تساں نظر آ رہے ہوسی تے کافی دیگاں پک رہی ہیں۔ تے جڑے دیگاں پکانے نے انہاں کولوں انہیں پچھنے کہ انہاں نے کیا تاثرات ہیں۔ اے اساں نی خدمت واسطے بیٹھے ہیں لوگ، اتنی گرمی چ پکا رہے ہیں، عقیدت مند آ رہے ہیں۔ تے انہاں کول جلنے آں تے انہاں نے انٹرویو لینے آں جی۔ السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو تساں؟ السلام علیکم جی۔ دیگاں تساں پکانے تھے؟ جی سر، اسی ماشاءاللہ جی، گرمی اتنی ہے جی، تساں کسے برداشت کرنی ہے سر جی؟ سرکار نا لنگر ہے نا جی۔ اے انہاں نے آنے دا مقصد تو کوئی کتنی پیاری نال گل کیتی ہے کہ سرکار نا لنگر ہے۔ اے سرکار نے لنگر، کوئی گرمی، کوئی سردی، کوئی گرمی نہیں، کچھ نہیں ہونی، لیکن عوام نا انہاں، عوام نی خدمت کرنی، جڑی عوام آ رہی ہے۔ تے جناب، تساں جے کتنے کلو نی دیگ پکانے ہوسو اتھے؟ 10 کلو نی دیگ پکا رہے ہیں۔ ہاں، اگر اساں دسو نال ہوئی تے چاول کوئی، تے کیا کیا تساں، کس طرح سسٹم ہے، تساں کیا کیتا؟ یہ والی میٹھی، یہ دیکھو۔ اے بھی جی، اے۔ جی، جی۔ نمکین دیگ آلی سائیڈ ہے۔ یہ اے نمکین جی، ماشاءاللہ جی، خوشبو تے بہت ہی پیاری ہے اس نی جی۔ تے انہاں نے ہتھ وچ بہت ذائقہ ہے۔ تے نظر تے نہیں آ رہی اسی، اس نے وچ ظاہر ہے بھاپ ہے۔ تے بھاپ نی وجہ تو اسی تھوڑی نظر سے خوشبو، مینوں خوشبو آ رہی ہے، سمجھو تساں لوکاں کی خوشبو آ رہی ہے۔ بہت ہی پیاری خوشبو۔ تاثرات جاننے کی کوشش کرنے، لوگ لنگر بھی کھا رہے ہیں۔ تے پوچھنے کتھوں کتھوں آئے تے کیا انہاں نے تاثرات ہیں۔ السلام علیکم جناب۔ وعلیکم۔ کیا حال ہے جی، تساں ٹھیک ہو؟ کی حال ہے؟ شکر اللہ۔ تے کہڑی جگہ تو آئے ہو؟ اساں گجرات تو آئے ہاں۔ ماشاءاللہ جی، یہ گجرات تو آئے۔ تے لنگر تساں تے کھا رہے ہو تے کیا محسوس کر رہے ہو؟ بہترین ہے؟ الحمدللہ، بہترین ہے۔ تے انہاں کو تساں دیگ دتی ہے یا تساں ویسے ہی تھا کہ کھانے پہ؟ ویسے ہی آ کے کھانے۔ ماشاءاللہ جی، یہ جس طرح انہاں دسیا سی دربار آلیاں، جڑے لنگر خانے آلیاں کہ اتھے جڑا مرضی کوئی آوے، جس کول پیسے نہیں، لنگر دیگ نہیں دتی، انہاں کھا سکنے بہ کے، کوئی مسئلہ نہیں۔ اتھے بھائی ہور نے، اتھے انہاں بلی رکھی تے اسی کہ دودھ پا لگے تے جلنے آں، تکنے آں کہ انہاں نی خدمت بھی کر رہے نے۔ تے اے بھی ایک عقیدت ہے، محبت ہے انہاں لوکاں نی۔ جانوراں نا بھی خیال رکھے، انساناں نا بھی اتھے خیال رکھا جائے تے جانوراں نا بھی خیال رکھا۔ تے کوئی نہ بھائی ہوراں پوری بوتل، اے لیٹر، کم از کم لیٹر دودھ ہوسی۔ انسانیت تو بعد جڑا جانوراں نا خیال رکھنے نا بھی حکم ہویا، قرآن پاک چ حکم ہے۔ تے اے اساں لوکاں کی جڑا نا اس نا بالکل خیال رکھنا چاہیے، جس نی اے پاسداری کر رہے نے بھائی ہور، انہاں نے جانوراں نی خدمت نی وجہ تو اللہ تعالیٰ انہاں نے رونق لائی ہوئی ہے اس جگہ تے، انہاں نے کم آباد و شاد۔ بھائی ہور تے انہاں اساں کی فورس کیتا کہ ٹھنڈا پیو، تے انہاں نی بڑی مہربانی ہے۔ تے اے جناب نا ناں کیا ہے؟ ناں مجید ہے جناب۔ مجید صاحب، بہت ہی پیارے بھائی ہیں جی اساں نے مجید صاحب۔ تے انہاں اساں کی ٹھنڈا شنڈا پلایا، تے انہاں نی بہت مہربانی ہے۔ بھائی ہور بیٹھے ہوئے نے، تے اساں انہاں کولوں پچھنے آں، انہاں نے تاثرات لینے آں کہ اس نی وجہ تو انہاں نے گھر بار پر کوئی فرق پیا، گھر بار بڑھیا یا گھٹ ہویا ہے۔ جی السلام علیکم جناب، کیا حال ہے جی سنا؟ جی الحمدللہ بھائی، الحمدللہ کافی فرق پیا جی۔ عرس نی وجہ تو پوری دنیا چ بھی تقریباً ماشاءاللہ ادھر عوام اچھ رہی ہے۔ ٹھیک ہے، اے خواتین یا کچھ چیزاں اتھے لگیاں تے انہاں نے بارے پچھنے جناب، اے کچھ، انہی کیا آخنے جی، اساں تاں ہن استعمال کری کرنے۔ چوڑیاں نے۔ اے چوڑیاں جی، اے فینسی چوڑیاں، ٹھیک ہے۔ تے اے کڑے وغیرہ پین، اے کیا چیز ہے جی؟ اے رنگ ہے نا۔ اچھا، اے رنگ ہے جی، بالکل، اے وی رنگاں لگی۔ تے اتھے بزرگ جلیبیاں تیار کر رہے نے، اساں تکنے آں کہ کس طرح بنا رہے نے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب ٹھیک ہو؟ خیر۔ اے کیا بنا رہے ہو جی؟ اے جلیبیاں بنا رہے ہیں جی۔ ماشاءاللہ جی، اے تکو جلیبیاں کس طرح بن رہی ہیں، اگر میرے ناظرین تک سکن، اے بڑی مہارت نا کم ہے۔ تے کتنی باریکی نال انہاں تیار۔ ماشاءاللہ جی، اتھا بھی کچھ تیار ہو رہا ہے۔ تے اے پتہ نہیں کیا چیز تیار ہو رہی ہے، اے کیا چیز تیار ہو رہی ہے جی؟ اے قتلمہ ہونا جی، کوئی چیز ہے حلوہ۔ تے اے اتھا لوگ جڑے عقیدت مند آنے، انہاں تے تیار کیتا جا رہا ہے۔ قتلمہ ایک کوئی دسنے نے کہ قتلمہ ہے، تے اساں بھی پہلی دفعہ ناں سنتا نہیں، پچھنے کہ کیا چیز ہونی ہے، کس طرح بننا ہے۔ السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام۔ اے کیا چیز بنا رہے ہو جی؟ اے جناب قتلمہ بنا رہے ہیں۔ او کیا چیز ہونی قتلمہ جی؟ قتلمہ اے اے کس چیز نال بننا ہے؟ میدے نال بننا۔ میدے نال بننا ہے۔ تے اے حلوے نال تساں دینے ہو لوکاں کی، حلوہ نال؟ جی جی، حلوہ بھی نال۔ کیمرہ مین اگر میرا دس سکے، بڑا خوبصورت طریقے نال انہاں حلوہ تیار کیتے ہے۔ تے کتنی سجاوٹ نال بنایا ہوا ہے، جڑے لوگ اتھوں آنے خریدنے، جنہیں بھوک لگنی، او وی کھانے۔ اے بڑے ماشاءاللہ جی، اتھے کون آئس کریم ہے، تساں کون آئس کریم چیک کرانے آں۔ اے بچپن وچ اساں کھانے رہے آں، اے اسی آخنے ساں کون آئس کریم۔ اے گلی محلیاں چ اساں نے آمنی ہونی سی نے لئی تے لوک، تے گڈیاں چ شکل چ آخنے سے، اسی آخنے ساں کون آئس کریم۔ گڈی بنائی ہے، ٹرک بنایا لکڑ نا، تے اے بڑا بہترین بچیاں نے کھڈونا بنایا ایک۔ تے اے چیزاں وی اتھے بکنیاں، تے تساں نظر آ رہیاں ہوسن، اے ٹرک ہے جی۔ اے کتنے نا جی؟ ماشاءاللہ جی، 150 نا ٹرک ہے، اے انہاں نی محنت کاریگری ہے۔ اے اساں نے تکو انہاں کتنی محنت کیتی ہے اس نے۔ چیز رکھی ہوئی ہے، او دسنے پے کہ مساج کرنے آں، تے اے انہاں نا آئی سائٹ وی دسنا کہ ٹھیک ہو جانی ہے۔ تے ماشاءاللہ ڈاکٹر نے ضرورت نہیں سی پے لگی۔ اے کوئی چیز ہے انہاں کول۔ اے جناب کیا حال ہے تساں نا؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اے کیا چیز ہے جی؟ یہ سر کا مساج۔ اچھا جی، یہ سر نا مساج اس نال ہونا ہے، اس نے کیا فائدے ہیں؟ اس کے تین چار فائدے ہیں۔ کوئی دسو۔ اس کے دیکھیں، یہ ایک مساج، یہ فائدہ ہے۔ ماشاءاللہ جی، میری تو نیندر آنا شروع ہو گئی ہے جی۔ یہ دیکھیں، ایک یہ فائدہ، آپ کے شولڈر درد کر رہے ہیں، اس کو شولڈر پہ بھی مار سکتے ہیں آپ۔ ٹھیک ہے۔ اور پھر آپ کے یہ گھٹنے درد کرتے ہیں، آپ گھٹنے پہ بھی مار سکتے ہیں ایسے۔ یہ کتنے نا جی؟ یہ صرف 100 روپے کا۔ اچھا جی، 100 روپے جڑا نا تساں نی مساج ہو جانی ہے، تے 100 روپے نی سکون نی نیندر پینی ہے۔ اے اسی آخیا کیا جانا جی؟ مساجر؟ مساجر۔ اے مساجر ہے جی، جدید قسم نا مساجر انہاں خود ہی بنایا، اساں پاکستان نا ٹیلنٹ ہے تکو۔ 100 روپے چ تساں نیندر آ جائے سکون نی۔ مہربانی، شکریہ بہت۔ اساں اتھے کھلوتے ہوئے ہاں، اتھے لنگر تقسیم ہو رہا ہے۔ زائرین جڑے دور دراز تو آئے نا، او اتھے عقیدت منداں کی لنگر بھی دے رہے ہیں، اپنی عقیدت نا اظہار بھی کر رہے ہیں۔ تے اساں کوشش کرنے انہاں نال گل کرنے نی کہ لوگ کتھوں آئے تے کس طرح اپنی عقیدت نا اظہار کر رہے ہیں۔ اگر میرا پچھنے جی، جناب کیا حال ہے، تساں ٹھیک ہو؟ الحمدللہ جی۔ اساں ایک انٹرویو لے رہے ہیں جی، جیہڑے لوک عقیدت مند آئے ہوئے نا۔ جی، جی۔ تے اے کیہڑی جگہ تو، انہاں دسیا اپنے تھانہ؟ الحمدللہ اسی لاہور داتا حضور دی نگری شریف تو آئے ہیں۔ ٹھیک ہے۔ تے کتنے عرصے تساں اتھا آ رہے ہو؟ جی، ماشاءاللہ میں 2013 تو آ رہے۔ اچھا جی، میرے پچھے تساں تک رہے ہو، زائرین اساں انہاں جگہ بنائی ہوئی ہے مہمان خانہ۔ جیہڑے دور دور مہمان آونے نا، او اتھے راتی آن تے سٹے کرنے نے، اتھے رہنے نے۔ جیہڑے پاکستان وچ تو مختلف آزاد کشمیر نے مختلف دور دراز نے علاقے چوں آونے نا، او اے مہمان خانہ بنایا ہویا ہے محکمہ اوقاف آلیاں۔ میرے بیک سائیڈ تساں نظر آ رہے ہو محکمہ اوقاف والے۔ اچھا جی، اس وقت اساں کھڑے ہاں اتھے، اے اونٹاں نے سن قافلہ تساں نظر آ رہیا ہوسی۔ اے سالوں سال اتھے آونے دربار پر، اے دمڑیاں دی سرکار نا جدوں عرس ہونا نا، تے اپنے اونٹ لے تے آونے تے اپنی عقیدت نا اظہار کرنے۔ تے جیہڑے اونٹ لے کے آونے، انہاں نال ایک بزرگ ہن، اساں انہاں نال گل کرنے آں، اے کتھوں آئے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ تے کتھوں آئے ہو تساں؟ اساں روہتاس توں آئے ہاں۔ قلعہ روہتاس دینا۔ دینا۔ ماشاءاللہ جی، یہ قلعہ روہتاس دینا قریب ترین ہی اساں نے اتھے میرپور کھڑی شریف نے قریب ترین ایک شہر ہے قلعہ روہتاس، یہ اتھوں آئے نے۔ تے اگر میرا کیمرہ مین تکا سکے، یہ اونٹ ہن، تے کتنی اپنی عقیدت نا اظہار کرنے نے، محبت نا اظہار کر رہے نے۔ تے عرس نی تقریبات نا اختتام ہو چکیا ہے، تے اس نال ہی میرے ولاگ نا بھی اختتام ہو چکیا ہے۔ تے میں تمام اپنے دوستاں کی ریکویسٹ کرنا، میرے چینل کی سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو۔